بسم الله الرحمن الرحيم. تعليم أونلاين دار التجويد بالرموز সালিস 4 নম্বর সবক। আল্লাহর বাহাত তারিফ গরমর, নবীর বাহাত দরুদ ফরমর, আসান কোরআনি কাইদার পরে শুরু গরমর। একলা হুরুফন মখরজ লই মদ্দা আসরির এজারা। ضاد زبر برا ألف ضاد مد أصلي وردوي. ضاد زر برا يا جزم دوي مد أصلي نسدوي. ضاضي ضاد পেশ برا واو جزم دو مد أصلي قول دوي. ضاضي ضو ضاد زبر شرع ألف ضاد مد أصلي وردوي. ضاد زير شريا جزم ضي مد أصل نسدوي. ضاضي ضاد পেশ شرواو جزم بو مد أصل قولدوي. ضاضي ضو ضاد كڑا زبر ضا مد أصل وردوي. ضاد কাটি জের দুই মাদ্দা আসরি নিচে দুই। ضاضي ضاد উল্টা পেশ বু মাদ্দা আসরি গোল দুই। ضاضي ضو ضاضي ضو ضاضي ضو ضاضي ضو طاطيت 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 داديد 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 تاتيت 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 ضاضيض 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 ذابيض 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 ثاثيث ثاثيث ثاثيث